جاهز؟ نقول بسم الله الرحمن الرحيم. ترى جد والله حتى انا خايف، لكن هي مرة، يعني كم مرة بنجي لباتومي؟ كل مرة، كل مرة، ما هي مرة. كل ما نجي. ما اسوي كذا. لا. يا ويل حالي ويلا، يا ويل حالي. لا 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 لا، وخر خشمك ذا، وخر وخر. الحين بتشوف، الحين بتشوف، الحين بتشوف. انا اتذكر الباراشوت فيه زي القفل، القفل هذا تخيلوا لو لمسته بالغلط او تمسكت فيه بالغلط وفتح، ترى الله يستر عليك ويرحم والديك ويرحمك وان شاء الله انك من الشهداء. شو يسوي صديقنا؟ يروح يحرك القفل. لا لا انا ما احرك القفل، لا ماني محرك القفل، بتشوفون فوق بعد شوي. كيف تجربة ال jet ski قبل شوي؟ والله العظيم رهيبة، بس طحت مرتين. طحت مرة ثانية. صارت لي مشكلة بعد. ما طحت، طحت. شو طحت؟ امك بس المويه. تحت بس. هبل قسما بالله هبل. المقاعد هذه تكفي كم شخص؟ شوفوا شوفوا كم تكفي شخص. شوفوا ابو خادم قاعد. ابو خادم ايش فيك؟ قاعد اندب حظي. خايف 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 يا ابو خالد. ترى والله انا اطرم، ترى الحين صرت اطرم. فكي منك. طيب اسمع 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 اسمع. 50 متر يا محمد. اسمع اسمع، شوف شوف زيدو زيدو، ها شوف الباراشوت، شوف الباراشوت يا اخوي، شوف بسلامتهم. انبسط استمتع، الحياة مرة يا اخوي، الحياة انا ادري انها مرة يا اخوي، بس مو كل مرة. شو مو حياة مرة، كل مو كل مرة قالت ادري يعني. خلاص اي ادري ادري، عندك شيء؟ والله يا الربع غصبته خلف الكواليس، اقول له غصب تركب غصب تركب. يلا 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 يلا، جاهزين؟ خلاص خلاص جاهزين. وراه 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 وراه. ليش مو بجنبه؟ ابو خالد يصيح خليك وراه. ابو خالد يا ركي شرك تكفى، خلاص خلاص. Guys, listen me. Here, you sit down, legs forward like this. Sit, sit. Okay. يلا يلا انا من الرعب. الحين الباراشوت بتطلع. يوه ابو خالد حبيبي ابو خالد حبيبي حبيبي 50. ها الله يستر، 50 متر. Okay يا ابو والله انها مرعبة. تكفى لا لا تمسك ذي، لا تمسك ذي، لا تمسك القفل تكفى. هذا القفل اللي اتكلم عنه، هذا هو. اصبر اصبر، والله الدرون ايش جايب الدرون ذي؟ بس بس خلاص بس، قلة قلة خلاص قلة خلاص خلاص خلاص، انا خفت انا خفت. Stop stop يا زبدي. لا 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 ابو خالد ابو خالد تراك ماسك القفل، وخر عنه. شوف القفل هذا وهذا، ها هذا شوف شوف. طفقع راسك ها يا سامج يا حمار، ترى ما فيها مزح. Stop، قلصتك قلصتك. هذه ترى 50 متر هذه، يا لعن ابو الطيارة ذي راح وراك يا حمار. والله انها زق ذا الطيارة ذا، يا لا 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 تلعب لا تلعب تكفى. خلاص ما تزعلين، اسكت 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 اسكت. ايش تبي الدرون؟ لا اله الا الله واشهد ان محمد رسول الله. يسلمها. ايش اسوي له ذا دبي كبدي؟ اشهد ان لا اله الا الله. قل له قل له stop، قل له stop، قل له stop. انا خفت انا خفت انا. اسكت تكفى لا تتكلم. تخيل تشوف قرش، لو سمحت لا تتكلم. تخيل تشوف قرش تحت تحت. يا اخويا شفت كل شيء. بس هذا القفل شوف شوف هذا. لا يا سامج والله لا العب جدك. خلاص سامج. لا بس علمك يعني. العن امي يا الله والله العظيم قسم بالله وفي ذمتي نقطعها قسما بالله. قاعد تلعب قسم بالله نقطعها. اصبر اسكت وخلاص وفكنا شرك. اصبر طيب اصبر، قل لا يا الله قل لا. محمد رسول الله خلاص. انا بكبري خايف يا ولد. ركبت عشان خاطرك خلاص يا لطيف. بس انا اعطيك خبر لك. تكفى يا لطيف. لا لا والله العظيم وقسما بالله ما فيها مسح ولا فيها ذا، قسما بالله اقطعها. يا ولد الطيور تحتنا يا اخوي خلاص. الطيور تحتك. طيب خلاص لا تسمج يا سامج. ابي اوصف لكم ايش قد انا خايف، بس ماني بعرف اقول لكم ايش. وخالد والله قاعد ارجف تحت. قاعد يفكنا قاعد يفكنا زود، اسكت خلاص. 50 متر هذه 50 متر قسما بالله لا افلم فيه يا شيخ، والله لا افلم فيه، لعلم العلم رجلين يا قسم بالله العظيم يتراقب. لا انا ما دبلت الكلب. يا ويلي ويلي. شوف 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 شوف. واللي يسمع كلامك انه سامج مثلك، والله اللي يسمع كلامك. ابو خالد دقيقة بس اركب فيزا. بركبها بركبها والله العظيم لو تلمسه اني لا ازعل قسما بالله، لا ارجع حق التذكرة ولا لا سامج. قفلك عندك فك على كيفك. هذا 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 والله العظيم الله في سمام انا فلمتك هذا. ما عاد في. قاعد تلعب قاعد تلعب. لا تصدقني. بس كلها كلها بس كلها بس. لا بس stop stop. حمود عاد سابج هو عيونه. اوه القارب. ليه لا اصور؟ ليه لا اصور؟ بتمسك معك. لا لا عن يا امي، اقسم بالله العظيم، اقسم بالله العظيم، هذا لا اقسم بالله العظيم اللي نقطعها معك لو تسمي. بتمسك. عندك واحد. ما عندي. يا طيب تكفى يا طيب، والله العظيم حياتي موت فيه. الله يرحم والديك. هذا القفل اللي اتكلم عنه تتذكرونه؟ هذا هو، لو تفتحه كذا. طيب اسمع اسمع. يا لطيف يا لطيف يا لطيف يا سامج يا لطيف، قسما بالله العظيم ما اقدر اتكلم. يا سامج لا تسوي شيء، اقسم بالله لا افلمك، اقسم بالله. طيب شوف تحتك شوف تحتك. ما ابي اشوف، شفت وعفت وانقهرت وكل شيء. خلاص. يوه وسط البحر. قلت له حمود. طب طالع طالع تحت يمكن يطلع. قلت له حمود. يمكن يطلع قرش شيء يا ولد. يا اخي قروش قروش تحت الارض. استغفر الله استغفر الله. يا ابوي خلاص. يلا يا رب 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 يلا يا رب. الشعور فوق غريب يا ولد. سامج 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 والله سامج الشعور. الحين قاعد يرجعنا ولا شنو ذا؟ انا قاعد يرجعنا. الحمد لله الحمد لله. يا زين الارض زينة. اي والله يا زين الارض. لا لا والله العظيم اقسم بالله العظيم. خلاص وصلنا قريبه قريبه الارض قريب البحر قريب البحر قريب البحر قريب البحر قريب. خلاص خلاص خلاص. ليش فوق؟ هذا القفل اللي في بالي. خلاص خلاص بطيء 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 بطيء. سويت باله باله. تسبك والله ان امي تسبك. عبد اخوي والله ان امي تسبك. تسبني افتح القفل والله تسبك. رازل يما يما رازل يا ركبت ركبت. 300 رحنا ونزلنا خلاص. ابو خالد اشهد انه وقف قلبه. لا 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 تدعين عليه، ادعي له، لا تدعين عليه. يلا يلا. اشهد ان قلبك طق طق طق. والله بجد ابو خالد. لا تسلم خلاصنا. ليش انا 50 متر يا حبيبي؟ ليش؟ 50 خلاص خلاص حمود. خازوق رقم 100. خلاص وصلنا. كانت صراحة عملية حلوة وبرضه في نفس الوقت مخيفة. مبسوطين. 50 ها؟ 50 متر okay؟ أشهد أن لا إله إلا الله. مشكلة ترى مشكلة. حبيبي مشكلة. أبو خالد. شوف أبو خالد. شفت الدرون اللي كانت معنا فوق؟ هذول ناس يصورونا لا نزلنا.